مهيني جا گهوٽ سڻ اسان جا سڏڙا. ٿورو اڳتي اڳتي ٿورو نڙا ته پرتي ٿي. ها بس ٿورو اتي مون ڪرس. بس صحيح آهي ٿورو پرتي ڪر. مديني جا گهوٽ سڻ اسان جا سڏڙا. مديني جا گهوٽ سڻ اسان جا سڏڙا. ڪج محمد موٽ اسين تنهنجي آسري. جهوني ٿئي نه زمين، پوڙهو ٿئي نه سج. جهوني ٿئي نه زمين، پوڙهو ٿئي نه سج. ٻنيء مٿان ٻج ڪيئي هاريندڙ هليا ويا. يار ڪڏهن ڳاڙهو گهوٽ، ڪڏهن مڙ مقامن ۾. ڪڏهن ڳاڙهو گهوٽ، ڪڏهن مڙ مقامن ۾. واريء سندا ڪوٽ اڏي اڏيندين ڪيترا. هاڻي هي شعر پڙهان ته ڏسان ته ڪنهن کي ڪنهن کي سمجهه ۾ اچي ٿو پوء اهو سبحان الله چئي. نه ٿئي عشق عربيء سان ته ڪلمي جو پهڻ ڪهڙو. نه ٿئي عشق عربيء سان ته ڪلمي جو پهڻ ڪهڙو. نه ٿئي محبت مديني سان ته مڪي ۾ وڃڻ ڪهڙو. هي شعر پڙهان ٿو انشاء الله دستگير جو نعرو هڻجو انشاء الله ٻيڙا پار ٿي ويندا. ميري مرشد ڪا غم تو ميري سيني ۾ هي. ميري مرشد ڪا غم تو ميري سيني ۾ هي. بڙي خوش نصيبي هي جو ميرا مرشد عاشق علي شاهه مديني ۾ هي. ڏاڙا جو ڀيد سگهي رهندو. عليء جي اولاد کي جنهن ڀانيو گهٽ. عليء جي اولاد کي جنهن ڀانيو گهٽ. پاڙون تنهن پليت جون پروردگار تون پٽ. خفو ۽ خفت لهندس ڪين لطيف چوي. محبت سان عشق سان پڙهو لا اله. سڀئي سڀئي رب جو ذڪر ڪيو ته انشاء الله ٻيڙو تري ويندو لا اله. مديني وارو سائين ٿو فرمائي جيڪو مون تي درود گهڻو پڙهندو آهي مان ان کي مديني جلدي گهرائيندو آهيان. هاڻي ڪنهن جي ڪنهن جي دل جي ته اسان مدينو ڏسون ڏاڙهان جو سبحان الله. هاڻي جنهن جي دل چوي ٿي ته مدينو ڏسون ته درود شريف پڙهو صلي الله عليه. وسلم عليڪ يا حبيب الله. محبوب جا پروانو، دستگير جا ديوانو، مرشد عاشق علي شاهه جا عاشق هو. الحمدلله اڄ جي هن ڳوٺ ۾ ڪهڙو ڳوٺ آ سائين؟ وڏيرو ميان خان جي ڳوٺ ۾ الحمدلله پيرن جي پير دلبر دستگير جي يارهين شريف ۽ سائين جي محمد رمضان جي والد والده. سائين محمد رمضان سائين جي والد صاحب ۽ امڙ جيجل جو خيرات به ڪئي وئي آ. الحمدلله شڪر گذار آهيون سائين محمد رمضان قادري جا الله سائين ان تي رحمتون عطا فرمائي. سندس ڀائرن تي به ۽ ڳوٺ وارن دوستن تي به الله سائين تي رحمتون عطا فرمائي. مون بيڪار کي گهرائي ڪري دستگير جي غلامن جي زيارت ڪرائي اٿئي. ڏاڍا ته گهٽا جو سبحان الله. بس محبوب جا پروانو ديوانو بس چند ٽيم وٺي اوهان جو محبوب جي تعريف ڪري بس پوء دعا خير ڪنداسين. الحمدلله هي حياتي تمام ٿوري آ. انسان قبر جو مهمان آ، قبر هڪڙو ڪيڙن جو گهر آ. جڏهن عزيز قريب مائٽ مٽ قبر جي حوالي ڪري ايندا، مٽيء جا مڻ مٿو وجهي ڪري واپس موٽي ايندا، ڪوئي قبر جي ڀرسان هر ڪوئي واپس موٽيندو، ڪوئي به اتي نه رهندو. پوء جڏهن جو محبوب جا پروانو ديوانو عزيز قريب ڇڏي ايندا، ڪوئي به قبر ۾ ڪم ڪونه ايندو، قبر ۾ ڪم ايندو ته يتيمن جو يار مديني وارو سائين ڪم ايندو. ڏاڍا چئو سبحان الله. سبحان الله گهٽ ٿا چئو ڀلا ٿڪجي پيا آهيو ڇا؟ ٿڪيا ته نه آهيو نه؟ الله سائين وڌائيندو ڏاڍا ته ٺاري چئو سبحان الله. الحمدلله محبوب جو عاشق ٿڪبو ناهي، جيڪڏهن ٿڪجي پوندو آهي ايندو آهي هن محفل ۾ ان عاشق جو ٿڪ ئي لهي ويندو آهي. ڏاڍا ته ٺاري چئو سبحان الله. پوء تڏهن ته عاشق هيئن چيو آهي، ڏاڍا چئو سبحان الله. جيسيتائين جان هوندي جان ۾ شعر پڙهنداسين نبيء جي شان ۾. جيسيتائين جان هوندي جان ۾ شعر پڙهنداسين نبيء جي شان ۾. ڪنهن جي به زبان خاموش، سڀ گڏجي پڙهو. جيسيتائين شعر پڙهنداسين نبيء جي شان ۾، شعر پڙهنداسين. وري هتي ٻئي عاشق قلم کنيو آهي، ان واهه جو سڏ ڪيو آهي محبوب کي، ڇو ته مون گهڻو پڙهندو آهي ته وري مدينو به وري مون کي جلدي نصيب ٿيندو آهي. انشاء الله تو اسان سڀ گڏ پڙهون، انشاء الله جلدي مدينو نصيب ٿئي. خيرات ٿي وٺجي هل، خيرات ٿي وٺجي هل، مديني واري سائين ڏي، ڪاڏي مديني واري سائين ڏي. منهنجا ملڪ جيڪو مون سان گڏ پڙهائي اهڙي خيرات ڏي ٻئي جي در تي وڃڻ جي ضرورت به نه پئيس. سڀ گڏجي پڙهايو خيرات ٿي، چو چو خيرات ٿي وٺجي هل، مديني واري سائين ڏي، مديني واري سائين ڏي. ڏس ڪيئن ٿو ونڊ ورهائي ان قاسم والله يعطي، ڏيندو رب آ ورهائيندو مصطفيٰ آهي. ڏيندو رب آ ورهائيندو مصطفيٰ آهي. وڏي ڳالهه آ ڏيڻ وارو به سخي ورهائڻ وارو به سخي، محبوب ورهائڻ وارو به سخي. توهان ڪجهه وٺڻ وارا ڪنجوس آهيو. وٺڻ ۾ ڪنجوس صاحب ٿوري ڪبي آ. اڄ محبوب جي اڳيان جهول کول ته محبوب منهنجا پيارا دوست رحمت سان جهول ڀري ڏئي. ڏاڍا چئو سبحان الله. ڏس ڪيئن ٿو ونڊ ورهائي، نٿو خالي ڪنهن کي ورائي، رڳو جهول هلي تون جهل، رڳو جهول هلي تون جهل، مديني واري. منهنجا ملڪ جيڪو مون سان گڏ پڙهي ان کي جلدي مديني جي حاضري نصيب ڪجان. خيرات ٿي ٿورو کلي کلي پڙها، خيرات ٿي مديني واري سائين کي، مديني واري سائين ڏي. ڏاڍا چئو سبحان الله. قربان وڃان محبوب جا پروانو ديوانو، ان مصطفيٰ جي مقام تان قربان. رب پاڪ ٿو فرمائي، ڏاڍا چئو سبحان الله. سبحان الذي اسرا بعبده ليلا. هيڏي محبوب جا پروانو توجه ڪجو، محبوب جا پروانو ديوانو، رب پاڪ پاڪ آهي ذات جي پنهنجي عابد کي رات جي ذري حصي ۾ سير ڪرايو آهي. هاڻي مان توهان کان ٿو پڇان ته سير ڏينهن جو ڪبو آهي ڪين رات جو ڪبو آهي؟ ها سائين پڪ آهي نه؟ پويان ڳالهائين ڪونه ٿا، پوين کي پڪ نه آهي الائي ڇا؟ ڳالهايو الله سائين وڌائيندو ڏاڍا جو سبحان الله. سير ڏينهن جو ڪبو ڪن رات جو ڪبو آ؟ ڏينهن جو ڪبو آ. هيڏي توجه ڪجو. قربان وڃان منهنجا پيارا دوستو سير ڏينهن جو ڪبو آ. مديني واري سائين کي رب پاڪ وري رات جو سير ڪرايو آ. ڇو سير ان جي ڪري رب پاڪ منهنجا پيارا دوستو محبوب کي ڪرايو رات جو، ڇو ته مديني واري سائين جي مقام تان قربان رب پاڪ فرمايو هي عام ماڻهو توهان جهڙو ناهي محبوب جو شان بلند آ. جيئن مصطفيٰ کي منهنجا پيارا دوست محبوب ڏينهن جو ڏسندا ها، رات جو اڃا وڌيڪ ڏسندا ها. ڏاڍا چئو سبحان الله. ڏاڍن کي ٺاري چئو سبحان الله. جيڪي ٿڪجي پيا هٿ مٿي ڪري چئو سبحان الله. ماشاء الله اهي ٿڪجي پيا آهن. ڪجهه خبر پئي هجي نه فقير ڪجهه ٿڪل ته آهن. هل اها ٿڪلن جي سبحان الله. ڀلا جيڪو ٿڪيو ناهي اهو هٿ مٿي ڪري چئو سبحان الله. ڏاڍا ڏاڍا مست ٿي چئو سبحان الله. ڪجهه ڳالهايو ته سهي منهنجا پيارا دوستو ڳالهائيندو خبر ته پئي نه عاشق ويٺا آهيو. ڏاڍا چئو سبحان الله. ائين نه ڪو سڀاڻي چئبو سائين آيو. ها سائين سائين آيو. واهه جو سائين تقرير ڪئي. ابا سائين ڇا چيو؟ منهنجو ته خيال لاباري ڏي ته منهنجو سڀاڻي لابارو ڪير ڪندو؟ پوء اچڻ جو فائدو ڪهڙو؟ محبوب جا پروانو ديوانو هو محبوب جا پروانو دل جا دروازا کول محبوب جون منهنجا پيارا دوست پيار جون ڳالهيون دل ۾ سماء الله جي ذات قسم قبر حشر تائين رنگ لڳي ويندي ڏاڍا چئو سبحان الله. ادا محبوب جي تعريف هلي. ادا عاشق جي دل چئندا محبوب جي تعريف هلي بي ايمان جي دل چئندا محبوب جي تعريف نه هلي محبوب جا پروانو ديوانو هيڏي توجه ڪجو سبحان الله چوڻ سان ثواب ٿيندو آ ۽ جنت ۾ وڻ لڳندو آ منهنجا پيارا دوستو محبوب جا پروانو ديوانو هيڏي توجه ڪجو ان مصطفيٰ جي مقام تان قربان وڃان منهنجا پيارا دوستو حضرت موسيٰ عليه السلام رب کي عرض ڪيو منهنجا مالڪ مون کي ديدار ڪراء. مون کي ديدار ڪراء. قربان وڃان منهنجا پيارا دوست محبوب جا پروانو ديوانو هيڏي توجه ڪجو. الله اڪبر محبوب جا عاشق هيڏي توجه ڪجو. قربان حضرت موسيٰ عليه السلام ايلاز ڪيا. رب پاڪ فرمايو او حضرت موسيٰ تون ديدار نه ڪري سگهندين ڇو ته نور جي تجلي تون نه سهي سگهندين. الله اڪبر حضرت موسيٰ منهنجا پيارا دوستو ايلاز ڪيا. رب پاڪ فرمايو لن تراني موسيٰ ديدار تون نه ڪري سگهندين. هي ديدار ان محبوب مديني واري سائين جي لاء آ. ڏاڍا چئو سبحان الله. ڏاڍا چئو سبحان الله. ٿورو کلي کلي چئو سبحان الله. ٿڪل سبحان الله اسان تقرير ٿوري ڪنداسين. هجي محبوب جو پروانو سبحان الله آهستي هجي. وڏن کي ننڍڙا ماريون ٿا وڃن. ڏاڍا هٿ مٿي ڪري چئو سبحان الله. قربان وڃان محبوب جا پروانو ديوانو. ان رب پاڪ منهنجا پيارا حضرت موسيٰ عليه السلام چيو او موسيٰ تون ديدار نه ڪري سگهندين. او منهنجا رب نبي بڻايو اٿئي ديدار ڪرا. قربان وڃان ان مصطفيٰ جي مقام تان رب پاڪ فرمايو ان مصطفيٰ جي لاء هڪڙي جي لاء ديدار آ مديني واري سائين جي لاء. پوء تڏهن ته عاشق هڪڙو قلم کنيو آ چئي ٿو ڏاڍا چئو سبحان الله. ڇا ٿو لکي ڏاڍا رڙ ڪري چئو سبحان الله. چئي ٿو حسن حسين جي ناني کي رب پاڪ ديدار ڪرايو آ حسن حسين جي. رومال وارا تون به پڙها حسن حسين جي ناني کي رب پاڪ حسن حسين جي ناني کي جيڪي پڪ آهي ته محبوب مديني واري سائين کي رب پاڪ ديدار ڪرائي اهو پڙهائي حسن حسين جي رب پاڪ ديدار ڪرايو آ پاڻ وٽ عرشن کان مٿي پاڻ وٽ عرشن کان مٿي 18 سال رهايو آ حسن حسين جي رب پاڪ ديدار ڪرايو آ چو حسن حسين جي. منهنجا ملڪ جيڪو مون سان گڏ پڙهائي ته هن ئي مهيني ۾ مدينو ڏيکارجانس. جيڪو آهستي پڙهائي ان کي سال کان پوء ڏيکارجانس. ڏسو ته ڪنهن جي ڪنهن جي دل ٿي ته مديني جلدي هلون. حسن حسين جي ديدار ڪرايو آ. پويان به پڙهايو حسن حسين جي. پاڪ ديدار ڪرايو آ حسن حسين جي. اڳتي مصرعو هلي؟ ڪنهن جي دل جي مصرعو اڳتي هلي؟ حضرت موسيٰ ايلاز ڪيا رب پاڪ مون کي ديدار ڪرا. حضرت موسيٰ ايلاز ڪيا رب پاڪ مون کي ديدار ڪرا. هاڻي رب ٿو فرمائي، اي موسيٰ ديدار ان لئه آ، اي موسيٰ ديدار ان لئه آ، جنهن لاءِ جهان بڻايو آ. حسن حسين جي ناني کي رب پاڪ چئو، حسن حسين جي رب پاڪ ديدار ڪرايو آ. ڏاڍا چئو سبحان الله. اڳتي مصرعو هلي؟ ڪنهن جي دل جي مصرعو اڳتي هلي؟ هاڻي هي مصرعو ٻڌي ڪري پوءِ ڀيد صغير جو نعرو ٻڌايان. طور سينا تي موسيٰ نبي بيهوش رهيو، محبوب وڃي رب سان مليو. هاڻي هٿ مٿي ڪر سبحان الله. طور سينا تي موسيٰ نبي بيهوش رهيو، محبوب وڃي رب سان مليو. ڇا جي ڪري جو منهنجا مٺا، ڇا جي ڪري جو منهنجا مٺا رب پنهنجي نور مان ٺاهيو آ. حسن حسين جي ناني کي رب پاڪ قربان وڃان. ان منهنجا پيارا دوست محبوب جي مقام تان رب پاڪ منهنجا پيارا دوست فرمايو، جبرائيل جي قربان. جبرائيل کي رب پاڪ فرمايو، جبرائيل دوزخ جا دروازا بند ڪر، جنت جا دروازا کولي ڇڏ. ڏاڍا چئو سبحان الله. جيڪو ٿڪجي پيو هليو وڃي، دروازو کليل. اسان کي ٿڪڻ جي پرواهه نه آهي، اسان کي عاشق جي پرواهه آهي. هٿ مٿي ڪري چئو سبحان الله. محبوب جي تعريف تي منهنجا پيارا دوستو خوش ٿيندا ڪيو. محبوب جي تعريف تي سبحان الله چوڻ توهان جو ڪم آهي، ٻيڙو پار ڪرڻ مديني واري سائين جو ڪم آهي. رب پاڪ فرمايو، جبريل جي قربان. ڳالهه هلي هتي وري ڪي ويٺا چون سبحان الله، جهڙا وڻن جا ٿڪيل آهن. ادا هيڏي توجهه ڪجو، محبوب جا پروانو سبحان الله چوڻ توهان جو ڪم آهي، ٻيڙو پار ڪرڻ مديني واري سائين جو ڪم اٿو. ٿورو کلي کلي چئو سبحان الله. متان ڪو ڪنڊ پاسي ۾ ويٺو هجيو جيڪو سبحان الله نه چئي ته ٿوري ٺوٺ هڻي ڇڏيانس، ٿوري آس ڏي نه متان تيز هڻي ڇڏي. ڏاڍا چئو سبحان الله. جبريل رب پاڪ فرمائي، جبريل جي قربان جي منهنجا پيارا دوستو جي منهنجا رب. رب پاڪ فرمائي، دوزخ جا دروازا بند ڪيو، جنت جا دروازا کوليو. منهنجا مالڪ جي منهنجا مالڪ. الله اڪبر. رب پاڪ فرمائي، ملائڪن کي چئو منهنجا پيارا دوستو منهنجو ذڪر بند ڪرن، محبوب مصطفيٰ جو منهنجا پيارا درود سلام پڙهن. او منهنجا هاڻي جبريل ٿو عرض ڪري، منهنجا مالڪ خير ته آهي، قيامت ٿي اچي ڇا؟ رب پاڪ ٿو فرمائي، نه نه جبرائيل منهنجا پيارا دوستو قيامت نٿي اچي. ان محبوب دلبر حبيب کي جيڪي منهنجا پيارا دوستو مصطفيٰ کي پيدا ڪيم، پوري ڪائنات ان جي صدقي پيدا ڪيم. ان مديني واري سائين کي مان رب پاڪ پنهنجو ديدار ڪرڻ لاءِ گهرايان ٿو. او جبرائيل هاڻي وڃ منهنجا پيارا دوستو منهنجي عبادت ڇڏ، منهنجو ذڪر ڇڏ، محبوب دلبر حبيب جي دربار ۾ وڃ. ڏاڍا چئو سبحان الله. جبرائيل محبوب ڏي آيو آ. ڪيڏي آيو آ؟ ڪيڏي آيو آ؟ مديني واري سائين ڏي جبرائيل آيو آ. هاڻي مديني واري سائين جي مقام تان قربان. سڀ نبي ايلاز ڪن پيا، مالڪ مون کي ديدار ڪرا، منهنجا رب ديدار ڪرا. رب ديدار نٿو ڪرائي. مديني وارو سائين منهنجا پيارا دوستو ننڊ پيو آ، آرام ۾ آ. منهنجا پيارا دوستو ان مصطفيٰ جي مقام تان قربان. رب پاڪ فرمائي، جبريل وڃ منهنجي محبوب کي وٺي آ. هاڻي توجهه ڪجو، جڏهن جبريل آيو، جڏهن جبريل آيو ته قربان وڃان منهنجا پيارا دوستو محبوب دلبر حبيب جي دربار ۾، چئي ته دروازو کڙڪايان. چئي اها به بي ادبي آ، ڀلا سڏ ڪيان، اها به بي ادبي آ. الله اڪبر. منهنجا پيارا دوستو جبريل وري قدمن ڏانهن ويو، متان محبوب کي زور ڏيان، مصطفيٰ سجاڳ ٿئي. الله اڪبر. چئي اها به بي ادبي آ، 6 لک سال شيطان عبادت ڪئي، رڳو نبيءَ جو ادب نه ڪئي، رب پاڪ هن کي تڙي ڇڏيو. الله. الله اڪبر جي متان مون کان به ڪا خطا ٿي وڃي. الله اڪبر جبريل جي مقام تان قربان وڃان. جبريل پريشان آ. الله اڪبر رب پاڪ کي عرض ڪري او منهنجا رب مان تنهنجي محبوب ڏي آيو آ ته هاڻي مان پريشان ٿيو ڪيئن مان تنهنجي محبوب کي اٿاريان. رب پاڪ فرمايو جبريل مان توکي جسم جيڪو ڏنو آ ته اهو ڪافوري جسم توکي ڏنو آ. توکي جيڪو جسم ڏنو آ اهو ڪافوري آ، چپ به ڪافور جا اٿئي، اهو ڪافور ٿڌو ٿيندو آ. او جبريل مصطفيٰ جا قدم چم ته مصطفيٰ سجاڳ ٿئي. اهو جبريل محبوب مصطفيٰ جڏهن جو منهنجا پيارا دوستو هاڻي توجه ڪجو دنيا وارا چڙندا سائين منهنجا پيارا دوستو الله وارن جي هٿ تي چمي ڇو ٿا ڏيو الله وارن جي قدمن تي چمي ڇو ٿا ڏيو سيد تي منهنجا پيارا دوستو سيدن کي هٿ تي چمي ڇو ٿا ڏيو او الله اڪبر محبوب جا پروانو ديوانو هيڏي توجه ڪجو استاد کي چمي ڇو ٿا ڏيو چمي تي چڙندا الله اڪبر محبوب جا پروانو ديوانو او محبوب جا پروانو ديوانو هيڏي توجه ڪجو محبوب جا عاشقو اهو جبريل منهنجا پيارا دوستو محبوب جي قدمن ۾ جهڪيو آ هاڻي توجه ڪجو دنيا وارا چوندا ته منهنجا پيارا دوستو محبوب مصطفيٰ جو جبرائيل استاد آ هاڻي توهان اجڙو فقيرو فيصلو ڪجو استاد آ جا قدمن چمڻ وارو آ جبريل محبوب جي منهنجا پيارا دوستو قدم چمي ٿو مديني وارو سائين نه ڪنهن پلنگ تي آرامي آ نه ڪنهن کٽ تي آرامي آ جبريل جهڪيو آ ڪتاب لکندا اڃا جهڪيو آ اڃا جهڪيو آ ڪا حد ئي نه رهي محبوب جا قدم چميا اٿئي. هٿ مٿي ڪر ته ڀيد صغيرا. جبريل محبوب جا قدم چميا محبوب جا پروانو ديوانو ان مصطفيٰ جي مقام تان قربان او محبوب جا پروانو ديوانو هيڏي توجه ڪجو او محبوب جا عاشقو دنيا وارا منهنجا پيارا دوست جيڪي الله وارن جا هٿ چمن ٿا پنهنجي مرشد جا هٿ چمن ٿا اتي شرڪ جي فتويٰ ٿو لڳائي بدعت منهنجا پيارا دوست هيء بدعت آ هيء شرڪ آ. شرڪ ته ننڍي ٻار کي ٿيندو آ توکي ڇا ٿيو آ ملا. ڏاڍا رڙ ڪرجو سبحان الله. او محبوب جا پروانو هيڏي توجه ڪجو محبوب جا عاشقو جبرئيل محبوب جي منهنجا پيارا دوستو جهڪيو آ جبرئيل محبوب جا قدم چميا. هاڻي توهان ٻڌايو ته جبريل استاد آ يا قدمن چمڻ وارو آ؟ ڳالهايو ته سهي. قدم قدم ڀلا ڳالهائڻ تي ڪا ٽيڪس آهي هتي؟ ڳالهايو ڇو نٿا؟ جبريل قدمن چمڻ وارو آ. او محبوب جا پروانو ديوانو جبريل مصطفيٰ جا قدم چميا. هي وري دوسري ڪمپني وارو چئي سائين جبريل استاد آ. هاڻي توهان کان مان پڇان ٿو ته منهنجا پيارا دوستو استاد قدم چمندو آ ڪين شاگرد قدم چمندو آ؟ شاگرد قدم چمندو آ. پوء الائي دوسري ڪمپني ۾ الائي ڪيئن ۽ منهنجا پيارا دوستو او محبوب جا پروانو ديوانو جبرائيل مصطفيٰ جي قدمن چمڻ وارو آ. ان مان معلوم ٿيو شاگرد جبرائيل آ استاد مديني وارو سائين آ. عاشق جي دل ٺري پئي آ ڏاڍا قربان وڃان. او محبوب جا پروانو ديوانو ان مصطفيٰ جي مقام تان قربان جبريل قدم چميا. جبريل جڏهن جو قدم چميا مديني وارو سائين سجاڳ ٿيا. جبريل جي قربان مديني واري سائين فرمايو جبريل ڏي حوال. خير ته آهي آيو آن. اهو جبريل ٿو عرض ڪري يا رسول الله مديني وارا سائين رب پاڪ تنهنجي انتظار ۾ آ رب پاڪ موڪليو آ منهنجي محبوب کي وٺي آ مان پنهنجو ديدار ڪرايانس. اهو جبريل هيڏي پوء ڪو سواري ڪاهي آيو آن. ڪا سواري ڪاهيان ان تي هلون. اهو جبريل ٿو عرض ڪري، منهنجا محبوب مان سواري ته ڪونه ڪاهيان. مديني واري سائين فرمايو، وڃ سواري ڪاهي آ. جبريل سڌو ڪنبن واري اسٽاپ تي ٿورئي ويو. جبريل سڌو جنت ۾ ويو آ. جبريل سڌو جنت ۾ ويو آ. منهنجا پيارا دوست هيڏي توجه ڪجو. تو اسان جي لاء دنيا واريون سواريون مديني واري سائين جي لاء منهنجا پيارا جنت مان سواري اچي ٿي. اڃا هي دوسري ڪمپني وارو چيو نبي موجهڙو آ نبي موجهڙو آ شڪل پنهنجي ڏٺي اٿئي پهريون؟ ڳالهائڻ ڪري چيو سبحان الله هيڏي توجه ڪجو هي ٿو چئي نبي موجهڙو آ اڙي تنهنجي وات ۾ ڌپ ۽ مصطفيٰ جي منهنجا پيارا دوستو لعاب ۾ خوشبو آ تو اسان ٻه ٽي ڏينهن تڙ رکي تو اسان جي منهنجا پيارا دوستو پگهر ۾ ڌپ ٿئي مصطفيٰ جي پسيني ۾ خوشبو آ. هي ٿو چئي نبي مون جهڙو آ مديني وارو سائين منهنجا پيارا دوستو هيڏي توجه ڪجو هي دوسري ڪمپني وارو چئي نبي مون جهڙو آ تنهنجو چوڻ ته گهر واري به ڪونه وٺندي آ تنهنجو چوڻ ته گهر واري به ڪونه وٺندي آ مديني وارو سائين اشارو ڪري چنڊ ٽڪر ٿي قدمن ۾ اچي. ڏاڏا جو ڀيد سائين آ. هي ٿو چئي نبي مون جهڙو آ نبي مون جهڙو آ تون چئه منهنجا پيارا دوستو تنهنجي لاء دنيا جون سواريون مديني واري سائين لاء منهنجا پيارا دوستو جنت مان سواري آئي آ. جبريل جنت ۾ داخل ٿيو آ. جبريل سڀئي ڳالهايو مان پوء تقرير ڪندس. منهنجا مالڪ جيڪو ڏاڍا ڳالهائي اڳ ۾ جنت کي جنت ان کي ان ۾ موڪليا منهنجا پيارا دوستو محبوب جي عاشق کي موڪليا. ڇا ۾؟ جنت ۾ داخل ٿيو جبريل. ڏٺئي ته ڏاڍا بوراڪ ڀلا سهڻا متارا ٿلها تمام خوبصورت منهنجا پيارا دوستو. جبرائيل جڏهن جو منهنجا پيارا دوستو هيئن ويندي دل ۾ خيال ڪئي هي ڪاهيان هئي هئي. وري دل ۾ چئي ته هي ڪاهيان. ائين سوچيندي سوچيندي اڳتي ويندي ويندي منهنجا پيارا دوست هڪڙو بوراڪ آ، ڪنڌ هيٺ آ، اکين مان نير هلن ٿا. ته جبريل ان سان ڳالهايو بوراڪ خير ته آهي؟ بيمار آ طبيعت صحيح اٿئي؟ بوراڪ ٿو عرض ڪري ته منهنجي طبيعت صحيح ناهي، تو وٽ منهنجي دوا ئي ناهي. منهنجي تو وٽ دوا ئي ناهي. اهو جبريل ٿو ڪري ته منهنجا پيارا دوست ٻڌاء ته منهنجا پيارا دوست مسئلو ڇا اٿئي متان مان حل ڪري ڇڏيانء. الله اڪبر پوء جبريل کي ٿو چئي او جبريل قربان وڃان منهنجا منهنجا پيارا دوست محبوب جا پروانو ديوانو اهو بوراڪ ٿو عرض ڪري جبريل انهي جي ڪري ٿو روئان قربان وڃان جڏهن رب پاڪ اسان کي پيدا ڪيو رب پاڪ اسان کي پيدا ڪيو قربان وڃان منهنجا پيارا دوست جڏهن پيدا رب پاڪ ڪيو رب پاڪ فرمايو مان پنهنجو محبوب پوري ڪائنات جو امام منهنجا پيارا دوست دنيا ۾ آڻيندس پوء مان پنهنجو منهنجا پيارا دوست رب مان پنهنجو ديدار ڪرائيندم ان محبوب کي پر ان جي سواري بوراڪ هوندو پوء ان ڏينهن کان وٺي مان ڪڏهن منهنجا پيارا دوستو بس نه ڪئي آ. اهي منهنجا نير هلن ٿا منهنجا پيارا دوستو روئان ٿو الله اڪبر منهنجا پيارا دوستو ملاڪ جبريل ٿو عرض ڪري او بوراڪ تون جنت ۾ ويٺو آن جنت ۾ نه لابارو آ نه ڦٽن جو چونڊو آ نه گرمي آ نه سردي آ نه منهنجا پيارا دوستو جنت ۾ بهار ئي لڳي پئي آ. جنت ۾ ڇو ٿو روئين؟ اهو بوراڪ ٿو چئي مون کي جنت جي ضرورت ناهي مون کي جنت جي مالڪ جي ضرورت آ. جنت جي مالڪ جي ضرورت آ جنت جي ضرورت ناهي. هيڏي توجه ڪجو هاڻي محبوب جا پروانو ديوانو هيڏي توجه ڪجو ويٺو ڪاٿي آ؟ ڪاٿي ويٺو آ؟ توهان به پويان پويان ڳالهايو ڪاٿي ويٺو آ؟ جنت ۾ ڪير ويٺو آ؟ بوراڪ ويٺو آ جنت ۾. هاڻي روئي ٿو منهنجا پيارا دوستو جنت ۾ منهنجا پيارا دوستو تو اسان سنت پڙهندا آهيون جنت ملي تو اسان فرض پڙهندا آهيون جنت ملي تو اسان نفل پڙهندا آهيون جنت ملي تو اسان اشراق پڙهندا آهيون جنت ملي تو اسان تهجد پڙهندا آهيون جنت ملي تو اسان حج ڪندا آهيون جنت ملي تو اسان عمرو ڪندا آهيون جنت ملي ابي امان جي خدمت ڪندا آهيون جنت ملي قرآن پڙهندا آهيون جنت ملي او محبوب جا پروانو ديوانو زڪوات ڪڍندا آهيون جنت ملي فطرو پڙهندا آهيون منهنجا پيارا فطرو ڪڍندا آهيون جنت ملي جنازي نماز پڙهندا آهيون جنت ملي مسجد جي صفائي ڪندا آهيون جنت ملي مدرسو ٺاهرائيندا آهيون مسجد ٺاهرائيندا آهيون جنت ملي هاڻي ويٺو ئي جنت ۾ هاڻي ڇو ٿو روئين؟ هٿ مٿي ڪري چئو سبحان الله ويٺو ئي جنت ۾ آ. او بوراڪ ڇو ٿو روئين؟ اهو بوراڪ چيو ته مون کي جنت جي ضرورت ناهي، مون کي جنت جي مالڪ جي ضرورت آهي. سائين صديق احمد سائين ڏاڍا چئو سبحان الله. الحمدلله قاري صديق احمد سائين هتي به ياريون ڪندو آهي اسلام آباد ۾ به ياريون ڪندو آهي. الله سائين فاروق احمد سائين تي رحمت عطا فرمائي سائين عثمان سائين تي ڏاڍا چئو سبحان الله. او محبوب جا پروانو ديوانو هيڏي توجه ڪجو محبوب جا پروانو هاڻي ويٺو ئي جنت ۾ آ. ڪاٿي؟ جنت ۾. قربان وڃان منهنجا پيارا دوستو، جڏهن جو بوراڪ کي چئي بوراڪ، او بوراڪ ايڏي محبوب سان تنهنجي محبت آ، پيار آ، ويٺو جنت ۾ آ محبوب جي لاء روئي ٿو، هاڻي هل ته مان توکي ٿو ڪاهي هڻان، ائين جو صرف چيائين مان توکي ڪاهي ٿو هڻان، ڪتابن ۾ جو چار آڱر منهنجا پيارا چرٻي وڌي وئي. ڏٻرائپ ختم ٿي وئي. جو روئي روئي پنهنجو حسن وڃائي ويٺو. ائين جو چئي ته مان توکي محبوب ڏي ٿو وٺي هلان منهنجا پيارا دوست رب پاڪ اهو ئي حسن منهنجا پيارا سڀن کان وڌ قوم کي حسن ڏنائين. قربان وڃان رب جي منهنجا پيارا محبوب جي دربار ۾ ڪاهي آيو. ان منهنجا پيارا دوست مصطفيٰ جي مقام تان قربان. اهو يتيمن جو يار غريبن جو غمخوار. مختصر عرض ڪيان اهو قصو تمام منهنجا پيارا دوست معراج جو تمام ڊگهو آ. محبوب جا پروانو ٿي وڃو هيڏي توجه ڪجو. ان براق تي محبوب سوار ٿيا. جاٿي براق جي نظر پئي پئي اتي منهنجا پيارا دوستو قدم رکي پيو. ائين منهنجا پيارا دوستو براق تي محبوب سير ڪندا ويا. ائين هلندي هلندي منهنجا پيارا دوستو هيڏي توجه ڪجو محبوب جا پروانو ديوانو ان مصطفيٰ جي مقام تان قربان. هڪڙو آسمان ڪراس ڪري ها ٻيو آسمان ڪراس ڪري ها منهنجا پيارا دوستو ائين ويندي ويندي محبوب منهنجا پيارا دوستو محبوب دلبر حبيب سير ڪندا ٿا وڃن. جنت جو به سير ڪيو آ. مديني وارا سائين اڳتي جو ويا. هيڏي توجه ڪجو محبوب جا پروانو ديوانو ڏاڍا رڙ ڪري چئو سبحان الله. اڳتي ڳالهه هلي. خيال ڪجو متان ڪوئي ڪنڊ پاسي متان ننڊ ڪري ويٺو توهان جي. ڏاڍا هٿ مٿي ڪري چئو سبحان الله. ڏاڍا رڙ ڪري چئو سبحان الله. محبوب جڏهن جو اڳتي ويا هيڏي توجه ڪجو جهڙو فقير آهو قربان وڃان مديني وارو سائين جڏهن اڳتي ويا جبرائيل منهنجا پيارا دوست جبرائيل سان ڪچهري ڪندا هڪڙا شخص هيا انهن تي عذاب ٿئي پيو مديني واري سائين جي مقام تان قربان مديني واري سائين ائين ڏٺو ته ان جا چپ منهنجا پيارا دوست سڄي پير تي پيا مٿيون چپ مٿي هليو ويو آ مديني واري سائين فرمايو او جبريل! هي ڪهڙا منهنجا پيارا دوست شخص آهن؟ مديني واري سائين عرض ڪئي، يا رسول الله! هي تنهنجا امتي جيڪي نشو ڪندا ها. چوٿون بانڌاري، چوٿون بانڌاري، چوٿون بانڌاري. الله اڪبر! انهن جون رڙيون چيخون نڪرن پيون، اهي روئن پيا، منهنجا رب معاف ڪر، منهنجا رب معاف ڪر. الله اڪبر! رب معاف نه پيو ڪري. مديني وارا سائين اڳتي جو ويا ته ان شخصن تي ٻين تي عذاب ٿئي پيو. ان جا منهنجا پيارا دوستو پيٽ جبلن جيڏا، گهوڙن جيڏيون بلائون وڇون پيٽ ۾، ان جون رڙيون چيخون انهن جي منهنجا مالڪ منهنجا مالڪ رحم ڪر، معافي ڏي. ادا رب پاڪ بي پرواهه بادشاهه آهي. رب جي مرضي آ معاف ڪري رب جي مرضي آ نه ڪري رب جي مرضي آ. ان تي منهنجا پيارا دوستو منهنجا پيارا دوستو. جبلن جيڏا پيٽ، گهوڙن جيڏيون، منهنجا پيارا دوستو، گهوڙن جيڏيون بلائون، نانگ وڇون ان جي پيٽ ۾، ان جون رڙيون چيخون ڪرن پيون. جبرئيل کي مديني واري سائينء فرمايو، جبرئيل! هي ڪهڙا شخص آهن؟ مديني واري سائين عرض ڪئي، يا رسول الله! جيڪي تنهنجا امتي جيڪي وياج کائيندا ها. ڇو ٿو بازاري ڇو ٿو بازاري سڀئي سڀئي ڇو ٿو بازاري او محبوب جيڪي تنهنجا امتي وياج کائيندا ها جيڪي وياج ڏيندا ها جيڪي وياج ورهائيندا ها جيڪي وياج وٺندا ها هي رب پاڪ انهن جو عذاب ٺاهيو آ مولا علي مشڪل ڪشا جو فرمان آ ته منهنجا پيارا دوست سڪا ٽڪر کائيندو ڪر پر وياج کي هٿ نه لائيندو ڪر ڏاڍا چئو سبحان الله پنهنجي ٻچن کي حلال کارايو حرام نه کارايو مديني وارا سائين جڏهن جو اڳتي ويا منهنجا پيارا دوستو قربان وڃان مديني واري سائين جي مقام تان قربان اهي ملائڪ منهنجا پيارا دوستو ٻج ڇٽن پيا هيڏي توجه ڪجو جڏهن ٻج ڇٽن پيا ان ٻج کي منهنجا پيارا دوستو پاڻي اچي پيو هيڏي توجه ڪجو ان مهل منهنجا پيارا دوستو تيلا نڪرڻ شروع پيا ٿي وڃن ان مهل منهنجا پيارا سنگ پچي پيو وڃي ان مهل جو ان مهل سڪي وڃي اهي ملائڪ منهنجا پيارا دوستو پٽي ڇاڻي منهنجا پيارا دوستو ڍير ڪري رکن وري پوکن وري اهو ڦٽي وڃي منهنجا پيارا دوستو مديني واري سائين فرمايو ته جبريل هي ڇا آهي؟ سبحان الله. هي ڇا آهي؟ جبريل ٿو عرض ڪري يا رسول الله هاڻي توجه ڪجو محبوب جا پروانو ديوانو هاڻي ڳالهه سمجهه ۾ اچي پوء سبحان الله چئجو او محبوب جا او محبوب جا پروانو ديوانو هيڏي توجه ڪجو او محبوب دلبر حبيب جيڪو تنهنجو امتي ڪو خير خيرات ڪندو هو رب پاڪ ان جو خير خيرات ڏينهن قيامت تائين جاري ساري رکندو. اڄ رمضان سائين منهنجا پيارا دوستو پنهنجي ابي امان جي خيرات ڪئي آ محبوب جا پروانو ديوانو هيڏي توجه ڪجو هن جي امڙ وڏي ڀاڳ واري آ ابو به ڀاڳ وارو آ امڙ جو مقام ڏس ته مديني واري سائين جي قدمن ۾ رهي پئي آ ڏاڏا چئو سبحان الله ادا ڪنهن جي امڙ ڪاٿي آ ڪنهن جي امڙ ڪاٿي آ هن جي امڙ ويٺي مديني ۾ آ جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو مديني وارو سائين جنت ۾ منهنجا پيارا دوستو جنت بقيع ۾ ايندو پهريون پهريون بخشش جنت بقيع وارن جي ٿيندي ڏاڏا چئو سبحان الله ڏاڏا رڙ ڪري چئو سبحان الله او محبوب جا پروانو ديوانو اهي ڀاڳ ڪنهن جا ڪنهن جا منهنجا پيارا دوستو تو اسان جو رهبر ڪامل مرشد عاشق علي شاهه به جنت بقيع ۾ آ ڏاڏا هٿ مٿي ڪري چئو بيد صغيرا. مديني واري سائين جي مقام تان قربان محبوب جا پروانو توجه ڳالهه هلي. نه ٿڪ نه سبحان الله معنيٰ ٿورو کلي کلي چئو سبحان الله. مديني واري سائين جي مقام تان قربان وڃان هيڏي توجه ڪجو محبوب دلبر حبيب اڳتي ويا هڪڙو ملائڪ روئي پيو ڪير پيو روئي؟ منهنجا ملڪ جيڪو ڏاڍيان ڳالهه ته مديني واري سائين جي زيارت ڪرجانس ڪير پيو روئي؟ او ٽوپي وارا. دم جڳ جا محبوب جا پروانو، ملائڪ روئي پيو. مديني واري سائين فرمايو، هيڏي، هيڏي، خير ته آهي ڇو ٿو روئي؟ سبحان الله. محبوب ان راز کي ڇڏي جو مديني واري سائين فرمايو، مان رب جي دربار ۾ وڃان ٿو، توکي هڪ منهنجا پيارا دوست رب پاڪ ايڏو پاور نه ڏنو آ ته مان توکي پاور وٺي ڏيان. او منهنجا محبوب رب پاڪ مون کي ايترو پاور ڏنو آ، جيڪي به روئي زمين جا واريء جا ذرا آهن، ذرا، محبوب مان اک ڇنڀ کان اڳ ۾ ڳڻي ويندو آهيان. سبحان الله. ايڏو پاور. آهي ڪوئي توهان ۾ اهڙو فقير جيڪو واريء جو بڪ ڳڻي ڏيکاري؟ ڪو نه ڳڻي سگهندو. ڏاڍا چئو سبحان الله. او محبوب جا پروانو ديوانو هيڏي توجه ڪجو محبوب جا عاشقو قربان وڃان اهو ملائڪ ٿو چئي منهنجا رب منهنجا محبوب جيڪو منهنجا پيارا دوستو رب پاڪ مون کي پاون جيڪي به روئي زمين جا واريء جا ذرا آهن. سبحان الله. جيڪي به واريء جا ذرا روئي زمين ۾ مان اک ڇنڀ کان اڳ ۾ ڳڻي ويندو آهيان. او منهنجا محبوب! جيڪي به وڻ روئي زمين تي جيڪي وڻ آهن، مان اهي پن به هڪڙي پلڪ ۾ ڳڻي ويندو آهيان. سبحان الله. مديني واري سائين کي منهنجا پيارا دوستو عرض ڪئي، يا رسول الله! رب پاڪ ايترو پاور ڏنو آ، جيڪي به منهنجا پيارا دوستو برسات پوندي آ، مينهن وسندو آ، اڃا زمين تي ڪرندو ئي ناهي، مان اهي ڦڙيون اڳ ۾ ڳڻي وٺندو آهيان. سبحان الله. توهان ڀلا مينهن جون ڦڙيون ڳڻي ويندؤ؟ ڏاڍا چئو سبحان الله. هاڻي ايڏو پاور واريء جا ذرا به ڳڻي وڃي، وڻ جا پن جا منهنجا پيارا دوستو وڻ جا پن به ڳڻي وڃي ۽ جيڪي برسات پئي منهنجا پيارا زمين تي ڪري ئي نه اڳ ۾ ڳڻي وڃي. ايڏو پاور. هاڻي رب مديني واري سائين فرمايو ايڏو پاور ڏي پوء ڇو ٿو روئين؟ هاڻي اهو ملائڪ ٿو عرض ڪري، او يا رسول الله! ان جي ڪري ٿو روئان محبوب دلبر حبيب. هاڻي محبوب جا پروانه عشق جي ڳالهه چئي ٿي، محبت جي ڳالهه، مصطفيٰ جي درود جي ڳالهه ٿي چئي، ڏاڍا چئو سبحان الله. او محبوب روئي زمين جا واريء جا ذرا به ڳڻي ويندو آ، وڻن جا پن به ڳڻي ويندو آ، برسات پوندي آ ان جا منهنجا پيارا دوستو ڦڙيون به ڳڻي ويندو آ. هاڻي توجه ڪجو محبوب جا پروانو ٿي وڃو. مديني واري سائين پڇيو ته تون منهنجا پيارا دوستو ڇو ٿو روئين؟ ايڏو پاور، ايڏي طاقت، محبوب دلبر حبيب ان جي ڪري ٿو روئان جيڪو تنهنجو امتي، تنهنجو امتي ڪنهن محفل ۾ ويهي هاڻي هيء ڳالهه ٻڌي ڪري سيني جو زو لائي دستگير جو نعرو ٻڌايان. او محبوب جا پروانه ٻيڙو تري وڃي. او محبوب جيڪو تنهنجو امتي ڪنهن محفل ۾ ويهي ڪري درود سلام پڙهندو هو، ان جو درود سلام مان ڳڻي ڳڻي ٿڪجي پوندو، ان جو درود سلام کٽندو ڪونه هيو. هٿ مٿي ڪري ته ڀيٽ صغير. ڏاڍا ڏاڍا رڙ ڪري ته ڀيٽ صغير. ڏاڍا مست ٿي ته ڀيٽ صغير. او محبوب! مان تنهنجي امتيء جو ثواب ڳڻي ڳڻي ٿڪجي پوندو آهيان. تنهنجي امتيء جو ثواب کٽندو ئي ناهي درود جو درود جو ثواب ڪونه کٽندو آ. مديني واري سائين فرمايو هو منهنجو امتي آ، اڌ رات جو پڙهي، رات جو پڙهي، ڏينهن جو پڙهي، منجهند جو پڙهي، هن جي مرضي آ، تون ڇو ٿو روئين؟ محبوب کي عرض ڪئي، يا رسول الله! ان جي ڪري ٿو روئان، قربان وڃان محبوب جا پروانو ديوانو، او محبوب دلبر حبيب، ان جي ڪري ٿو روئان، جيڪڏهن مان به تنهنجو امتي هجان ها، جيڪڏهن مان به تنهنجو امتي هجان ها ته تو تي درود سلام پڙهان ها. هٿ مٿي ڪري چئو سبحان الله. قربان وڃان. ڏسو ته منهنجا پيارا دوستو محبوب جا پروانو، نبي به ريسون ڪن پيا امت سان، محبوب جي امت سان، ملائڪ به ريسون ڪن پيا. محبوب جا امتي، محبوب تي درود سلام گهڻو پڙهندو ڪر، محبوب تي منهنجا پيارا دوست رب جو ذڪر گهڻو پڙهندو ڪر، درود گهڻو پڙهندو ڪر، قرآن جي تلاوت ڪندو ڪر. او محبوب جا امتي هيڏي توجه ڪجو محبوب جا پروانو، رب پاڪ جي درٻار ۾ مديني وارو سائين ويو، هيڏي توجه ڪجو. رب جي درٻار ۾ مديني وارو سائين ويو، مديني واري سائين فرمايو منهنجا پيارا دوست قربان وڃان مديني واري سائين جي مقام تان، رب پاڪ 700 مرتبا مديني واري سائين کي چيو محبوب جيڪو گهرين ته مان توکي ڏيان، جيڪو گهرين ته توکي ڏيان، گهڻا دفعا چيائين؟ 700 مرتبا، 700 ئي مرتبا مديني واري سائين فرمايو منهنجا رب منهنجي گنهگار امت جي پارت اٿئي. ڏاڍا ڏاڍا هٿ مٿي ڪجو سبحان الله. محبوب جا پروانا مديني وارو سائين آيو ته به منهنجا پيارا ولادت با سعادت ٿي ته به امت کي ياد ڪري، رب جي ديدار ۾ ويو ته به امت کي ياد ڪري. او محبوب جا امتي محبوب کي تون گهڻو ياد ڪندو آن. ओ महबूब जा आशिक पंहिंजी महबूब खे उम्मत महबूब जा परवानो दीवानो महबूब जा उम्मती आहियो महबूब खे यादि कंदा कयो। दुनिया वारा लालच में लही पिया आहिनि। अल्लाह अकबर महबूब जा परवानो दीवानो हेॾे तवजो कजो। चई हीअ ज़मीन बि मूं वटि हुजे, हीअ माल बि मूं वटि हुजे, हे बंगलो बि मूं वटि हुजे, हीअ मिल्कत बि मूं वटि हुजे, यार हे हेॾी ज़मीन करे मां कुझु न कयो आहे। ओ अदा महबूब जा परवानो क़बर में मुंहिंजा प्यारा दोस्तो ज़मीन पैसा दौलत कमु कोन ईंदी, क़बर में कमु ईंदी त मुस्तफ़ा जो दुरूद ऐं क़ुर कमु ईंदी। खुदारा निमाज़ी बणिजी पओ, आशिक़ रसूल आहियो त निमाज़ी बणिजी पओ। ओ महबूब जा परवानो दीवानो हेॾे तवजो कजो। महबूब जा उम्मती आहियो पर निमाज़ सां मुंहिंजा प्यारा दोस्तो वई आहे हली। अल्लाह अकबर। पोइ त जेकी वीरान जॻह हूंदी आहे, वीरान जॻह हूंदी आहे न, चवंदा आहिनि न साईं, साईं वीरान जॻह में पोइ जिन ईंदा आहिनि, जिन। पोइ महबूब जा परवानो दीवानो जेकॾहिं मुंहिंजा प्यारा दोस्तो तव्हां महबूब जा आशिक़ जेकॾहिं मस्जिद खे आबाद न कंदो त पोइ दूसरी कंपनी वारा जिनड़ा अची वेंदा आहिनि। ॾाढा जो सुभान अल्लाह। ओ महबूब जा परवानो दीवानो, ओ खुदारा महबूब जा आशिको पंज वक़्त निमाज़ी बणिजी वञो। ओ महबूब जा परवानो पंज वक़्त नमाज़ पढ़ो, क़ुर ऐं दुरूद पढ़ो। ओ महबूब जा परवानो दीवानो हेॾे तवजो कजो महबूब जा आशिको। ओ महबूब जा परवानो असांजे घरनि में सभिनि जे घरनि में क़ुर पियो आहे। ओ महबूब जा परवानो हाणे मां तव्हांखां हथ कोन थो कढायां, केरु पढ़ंदो आहे केरु न पढ़ंदो आहे। ओ महबूब जा परवानो सभिनि जे घर में क़ुर पियो आहे। अदा क़ुर खे कॾहिं असां खोले पढ़ियो न आहे। ओ महबूब जा परवानो दीवानो क़ुर जे मथां मिटी चढ़ी वई आहे, पढ़ण जे मथां मिटी चढ़ी वई आहे। कोई क़ुर खे पढ़ण जे लाइ मुंहिंजा प्यारा दोस्तो तयारु न आहे। दुनिया वारा लालच जे करे लॻी पिया आहिनि। ओ महबूब जा परवानो दीवानो क़ुर खे न खोलींदे त मुंहिंजा प्यारा दोस्तो माण्हू चवंदा साईं बरकत नथी पए। पंज भाती आहियो कमायो था बरकत न आहे, 10 भाती आहियो कमायो था बरकत न आहे। ओ महबूब जा परवानो, ओ महबूब जा आशिको, पोइ बरकत कीअं पए? मुंहिंजा प्यारा दोस्तो महबूब जा परवानो तूं रब खे राज़ी कर त रब तोखे राज़ी करे। रब खे राज़ी कर रब तोखे राज़ी करे। ओ महबूब जा आशिको हेॾे तवजो कजो। जेकॾहिं क़ुर न अचे, रुगो क़ुर खोले, रुगो बिस्मिल्लाह बिस्मिल्लाह पढ़े, रब पाक फरमाईंदो मलाइको मुंहिंजे प्यारा दोस्तो मुंहिंजे बाने मुंहिंजे आशिक क़ुर खोलियो आहे, क़ुर पढ़े नथो, रुगो बिस्मिल्लाह बिस्मिल्लाह थो पढ़े। ओ मलाइको हिन जा रोज़ीअ जा दर खोले छॾियोसीं। ओ महबूब जा परवानो दीवानो, ओ महबूब जा आशिको हेॾे तवजो कजो। क़ुर जी तिलावत घणी कंदा कयो, पंज वक़्त निमाज़ी बणिजी वञो। हिन महीने में मौला अली मुश्किल कुशा जी बि विलादत थी आहे। ॾाढा जो सुभान अल्लाह, ॾाढा तोखे ठारे जो सुभान अल्लाह। अदा मौला अली मुश्किल कुशा जी ॻाल्हि हले। थोरो खुली खुली जो सुभान अल्लाह। मुंहिंजा मालिक जेको सुभान अल्लाह तोखे कॾहिं ॾुखियो ॾींहुं न ॾेखारिजां। कुर्बान जा मौला अली मुश्किल कुशा जे मक़ाम तां। आशिक ऐं मुनाफ़िक़ जी पहचान अली आहे। जेकॾहिं अलीअ जो नारो हणे न, मुंहुं कुंभाट जे वञे त पारू ते वाङण वांगुरु त पोइ चवंदा मुनाफ़िक़ अथई। जेकॾहिं अलीअ जे नारे हणण सां गुलाब जे गुल वांगुरु मुंहुं खुली पवे त चवंदा अलीअ जो आशिक़ अथई। ॾाढा जो सुभान अल्लाह, तॾहिं त आशिक़ जो अली अली कर मोमिन दिल ठरी पवंदई, अली अली कर मोमिन दिल ठरी पवंदई, दिल ठरी त मदीने वाग वरी पवंदई, अला वरी पवंदई। अली अली कर मोमिन, जेको मोमिन आहे उहो पढ़ाए अली अली कर। कुर्बान वञा मौला अली मुश्किल कुशा जे मक़ाम तां। मौला अली मुश्किल कुशा जी विलादत बासादत हिन मुंहिंजा प्यारा दोस्तो महीने में थी आहे। हाणे तवजो कजो, अलीअ जी अमड़ थी फरमाए, अली जी अमड़ जो नालो बि फातिमा आहे। ॾाढा जो सुभान अल्लाह। अली जी अमड़ थी फरमाए, अली जी ॻाल्हि हले। कहिड़ा कहिड़ा आशिक़ वेठा हथ मथे कयो। नारे हैदरी, नारे हैदरी, भई हथ मथे करे नारे हैदरी। नारो लॻे त शैतान भॼे। ॾाढा जो सुभान अल्लाह। कुर्बान हो जा मुंहिंजा प्यारा दोस्तो। कहिड़ा कहिड़ा भला थकिजी विया हथ मथे करे जो सुभान अल्लाह। ॾाढा जो सुभान अल्लाह। ओ महबूब जा परवानो हेॾे तवजो कजो। महबूब जा आशिको कुर्बान वञा मौला अली मुश्किल कुशा जे मक़ाम तां ॻाल्हि हले, अली जी ॻाल्हि हले। कंहिंजी कंहिंजी दिलि थी अली जी ॻाल्हि हले। अली जी अम्बड़ जी जल्दी फरमाए कुर्बान वञा। जॾहिं मदीने वारो साईं मुंहिंजे घर में आयो त अली मौला अली मुश्किल कुशा मुंहिंजे पेट में दड़ा पियो हणे। ओ अम्बड़ जी जल उथ मदीने वारो साईं आयो अथई। अम्बड़ उथ मदीने वारो साईं आयो अथई। अली जा मामा चिड़ी पिया, ओ अली जी अम्बड़ मदीने वारो साईं उमिरि मां तोखां नंढो आहे, तूं उमिरि में वॾी आहे, मदीने वारो साईं तुंहिंजे लाइ थिए, तूं छो थी हुजे? अली जी अम्बड़ थी फरमाए अल्लाह जी ज़ात कसम मां पाण थोरे ई थी हुजां, जेको मुंहिंजे पेट में बच्चो आहे इहो थो उथारे बीहारे। सुभान अल्लाह, इहो उथारे बीहारे थो। अम्बड़ जी जल्दी फरमाए मुंहिंजा प्यारा दोस्त हुनखे एतबार न आयो, हुननि छा कयो मूंखे जंजीरनि सां रसनि सां ॿधऊं, हाणे ॾिसो उथी पी ॾेखारे ॾिसो। जॾहिं मुंहिंजा प्यारा सभु दर ॾे ॾिसनि पिया मदीने वारो साईं कंहिं महिल थो अचे। जॾहिं जो मदीने वारो साईं आयो त अली खे सुणे खे अम्बड़ जे बतन में ख़बर पइजी वई मदीने वारो साईं मुंहिंजे घर में आयो आहे। अली तो मुंहिंजा प्यारा दोस्त अली जी अम्बड़ थी फरमाए अली दड़ा आया त मां दिलि में ख़्यालु कयो ओ बच्चा मां कीअं उथां मां ॿधल आहियां। ओ अली थो फरमाए ओ अम्बड़ जी जल उथणु तुंहिंजो कमु आहे, ताक़त जॾहिं मां अली जो कमु आहे। ॾाढा सुभान अल्लाह। अली जी अम्बड़ जी जल्दी फरमाए मां मुंहिंजा प्यारा दोस्त हीअं दिलि में जो जॾहिं जो मुंहिंजा प्यारा दोस्त मदीने वारो सही मुंहिंजे वेझो आया, हीअं दिलि में ख़्यालु जो कयो त मुंहिंजा प्यारा दोस्त मौला अली मुश्किल कुशा जो करम आहे, हीअं जो मुंहिंजा प्यारा दोस्त सट जा त अल्लाह जी ज़ात कसम आहे रसा जंजीर रसा टुटी आहे, ज़रो न मुंहिंजो के ज़रे सां। अम्बड़ जी जल्दी फरमाए त मां उथी बीह रहियुसि मुस्तफ़ा जे इस्तक़बाल में। पोइ अली जा मामा चवनि पिया ओ अली जी अम्बड़ तूं ॼाणे तुंहिंजो मदीने वारो ॼाणे तुंहिंजो इश्क ज़ोर आहे, वाह सोणा अली तुंहिंजे मक़ाम तां कुर्बान। वेठो अम्बड़ जे मुंहिंजा प्यारा दोस्तो बतन में ख़बर पइजी वई मुंहिंजे घर में मुंहिंजा प्यारा दोस्तो मदीने वारो साईं आयो आहे। अली जी अम्बड़ जी जल्दी फरमाए मूंखे दिलि में ख़्वाहिश थी त मुंहिंजा प्यारा दोस्तो मां काबे जो दीदार कयां। हाणे कंहिंजी दिलि थी त काबे जो दीदार कयूं? सभिनी जी दिलि चए थी न मुंहिंजा, बल्कि जेको सुभान अल्लाह चए थो हिन महीने में काबे जो दीदार कराजांसि, काबे जो तवाफ़ कराजांसि, काबे जो तवाफ़ कराजांसि, सफ़ा मरवा टोड़ाजांसि। वाह कुर्बान वञा महबूब जा परवानो दीवानो उन मौला अली मुश्किल कुशा। ॾाढा जो सुभान अल्लाह, सुभान अल्लाह। अली जी अमर जी जल्दी फरमाए मां काबे जो तवाफ़ कयो, तवजो महबूब जा परवानो दीवानो। अली जी अमर जी फरमाए मां काबे जो तवाफ़ कयो, हिकु दफ़ो चकर ॾिनो आहे, ॿियो दफ़ो, टियों दफ़ो। दिलि में ख़्यालु थियो मौला अली मुश्किल कुशा जी विलादत थियण वारी आहे, दिलि में ख़्यालु थियो भला चार चकर पूरा कया। अमर जी जल्दी फरमाए चार चकर पूरा ॾिना, चार। मुंहिंजा बल्कि जेको ॾाढा ॻाल्हाए हिते महफ़िल में ॻाल्हाए बेड़ो पार। घणा पोयां पोयां बि ॻाल्हायो, घणा चार त बेड़ा ई महबूब दिलबर हबीब जूं तालियूं बि चार। कुर्बान वञा महबूब जा परवानो, हेॾे तवजो कजो। कुर्बान वञा महबूब जा आशिको, जंहिं मस्जिद में निमाज़ पढ़ंदा हो उन मस्जिद में अखर बि चार, जंहिं मुस्तफ़ा ते कलमो पढ़ियो आहे महबूब में बि अखर चार। महबूब दिलबर हबीब जूं तालियूं बि चार, महबूब दिलबर हबीब जे इस्म में अखर बि चार, जंहिं मस्जिद में तो असां निमाज़ पढ़ंदा उन में बि अखर चार। कुर्बान वञा महबूब जा परवानो, आसमानी किताब बि चार, रब जे नाले में अखर बि चार, अल्लाह जे नाले में बि अखर चार। ओ महबूब जा परवानो दीवानो, हेॾे तवजो कजो, काबे जूं कुंडूं बि चार, काबे जूं कुंडूं बि चार। ओ महबूब जा परवानो दीवानो, ॻाल्हि वणई सीने जो सोल आहे दस्तगीर जो नालो ॿुधायां, काबे जूं कुंडूं बि चार, महबूब जा वॾा यार बि चार। मथे कर दो दस्तगीर, सुन्नी जो चयनि यारनि खे मञींदो आहे, सुन्नी जो तॾहिं त बेड़ो आहे पार। अली जी ॾाढा दफ़े दस्तगीर। अली जी अमर जी जल्दी फरमा मां हीअ काबे ॾे ॾिठो, काबे ॾे ॾिठो, काबे ॾे ॾिठो, हीअ जो ॾिठा त मुंहिंजा प्यारा दोस्त कुर्बान वञा के आलम चवनि था त मुंहिंजा प्यारा दोस्त दरवाज़ो खुलियो आहे, किताबनि में चए दरवाज़ो थोरो ई खुलियो आहे, मौला अली मुश्किल कुशा लाइ दीवार खुली आहे। सुभान अल्लाह। अली जी अमर थी फरमा मां अंदरि काबे में दाख़िल थियसि, दरवाज़ो बंदि थी वियो, दीवार बंदि थी वई। अली जी अमर थी फरमाए मुंहिंजा प्यारा दोस्त कुझु मिंटनि खां बाद में मौला अली मुश्किल कुशा जी विलादत बाद सादत थी त दुनिया वारा चवंदासीं औरत खे ॿाहिरि ॼमंदो आहे, गंदगी थींदी आहे, पली थींदी आहे। अमर जी अली जी अमर थी फरमाए खबरदार, علي جي امڙ به مان پاڪ آهيان، علي به پاڪ آ، حسن به پاڪ آ، حسين به پاڪ ته مديني وارو سائين به پاڪ. هٿ مٿي ڪري چئو بيد صغيرا. پوء قربان وڃان علي جو ٻچو پيرن جو پير دستگير. دستگير جي ڪرامت هلي. بس آخري شعر دعا آهي خير ڏاڏا جو سبحان الله. ڏاڏا جو بيد صغير. علي دستگير جي ڪرامت هلي. ڪهڙا ڪهڙا دستگير جا ديوانا ويٺا آهيو؟ ڏاڏا جو بيد صغير. مان چيو اجڙ فقير ٿڪجي پيا پر تان ته ٿڪجو ئي نٿا. الله سائين جا ٻيڙا پار ٿا فرمائي ڏاڏا جو سبحان الله. پوءِ تڏهن ته عاشق جو مڃو جان يارو اوهان جي مرضي اسان جو ته نعرو ڀيڄ دستگير. مڃو جان يارو اوهان جي مرضي اسان جو ته نعرو ڀيڄ دستگير. ڏاڏا جو سبحان الله. ڪي وري چوندا اسان ياري نه کائيندا آهيون. واڙي وا چب. ڏاڏا جو سبحان الله. چئي ٿو ياري نه کائيندا آهيون. پوءِ ياري نه کاڌو ڪيو اسان اعلان ٿا ڪيون ٿا. ياري منهنجا پيارا دوستو هيڏي توجو ڪجو. ياري پاڪ آهي. ڇا آهي؟ ياري ياري جيڪو ياري کائيندو آهي اهو ڳالهائي ٻيو نه ڳالهائي. ياري توهان پويان به ڳالهايو. ياري پاڪ آهي. هيڏي توجو ڪجو محبوب جا پروانو. جنهن جي زبان پاڪ هوندي ننگر به هن جي پاڪ جي وات ۾ ويندو، پليد جي وات ۾ ٿورو ئي ويندو. هٿ مٿي ڪري سبحان الله. هي ٿو چئي مان ياري نه کائيندو آهيان، ياري نه کائيندو آهيان. ادا ائين دل چوندو ڪري هي فلاڻو منهنجو دوست ياري نٿو کائي، ائين چوندو ڪري ته ياري وارو پير نٿو کائڻ ڏيس، ياري وارو پير نٿو کائڻ ڏيس. ڏاڏا جو سبحان الله. ڇو ته منافق کي ياري ٿوري نصيب ٿيندي. ڏاڏا کي ٺاري جو سبحان الله. هڪڙو سني هيو دوسري ڪمپني کي آزمائي پيو، ڏسان ته گهڻي پاڻيءَ ۾ آهي، ڪيترو پنهنجو منهنجا پيارا ايمان پڪو اٿس. دوسري ڪمپني وارو آيو کير جو گلاس کڻي آيو. هيڏي توجو ڪجو. دوسري ڪمپني واري ڏي سني کير جو گلاس کڻي آيو، ٿڌو مٺو. توهان جو به وات پاڻي پاڻي ٿيندو هوندو. جڏهن کير جو کڻي آيو، مولوي صاحب کير پي. مولوي صاحب اها ڏسي ڪري هيڏي هيڏي ڇا جي لاءِ کير کڻي آيو آهي؟ چئي مولوي صاحب توکي خبر نه آهي اڄ يارهين جي رات آهي. اڄ يارهين جي رات آهي، ان جي ڪري کير کڻي آيو آهي. اهو مولوي صاحب چڙي پيس، هيڏي هيڏي اسان يارهين نه کائيندا آهيون. اڇا هلو خير آهي نٿو کائي ته مان ٿو پي ڇڏيان، بسم الله پڙهي ڪري پاڻ پي ڇڏي. ان دستگير جي غلام چيو مان وري هن کي آزمائيندس. 2-3 مهينا رکي منهنجا پيارا دوستو ٻڪر ڪاهي آيو، ڀلو ٻڪر. ٻڪر جو ڪاهي آيو ته منهنجا پيارا دوست ان ئي مولوي صاحب کي چئي، مولوي صاحب هيڏي هي ٻڪر ڪاهي آيو آهي. ڇا جو ٻڪر آهي؟ چئي ان دستگير جي غلام چيو يارهين جو ٻڪر آهي. هن مولوي صاحب هيڏي هيڏي ڏٺو ڪوئي ڪونهي، چئي اهو هلي ويندو مون کي ڏئي، اهو هلي ويندو مون کي ڏئي. دستگير جي غلام چيو هيڏي پئسي جي منهنجا پيارا دوستو پئسي جا لالچي، تون آمريڪا جي پئسي تي جهڪندو آهي. او محبوب جا پروانو، هو آمريڪا جي نوٽ تي جهڪندو آهي، تون مديني واري گهوٽ تي ڪسندو. تون دل ۾ خيال ڪر ته هي کير جو منهنجا پيارا دوستو گلاس آهي، هن جي ڪا اهميت نه آهي، پر ٻڪر ڪجهه پئسا لهي ويندو ان جي ڪري لالچ ۾. مان به دستگير جو مريد آهيان، مان توکي ٿورا ئي ڏيندس. هڪڙو دستگير جو منهنجا پيارا دوست هيڏي توجو ڪجو، دستگير جي غلام جي ڳالهه ٻڌائي ڏاڍا رڙ ڪرجو سبحان الله. هڪڙو ملا تقرير ڪري پيو، نعوذ بالله توبه ڪري دستگير جي گستاخي پيو ڪري. دستگير جو مريد به اهو هجي جيڪو دستگير جو منهنجا پيارا دوست مرشد جي گلا نه سهي، باقي ويٺو ماڻهو گلا ڪري ويٺو ها ها ڪري ها صحيح آهي صحيح آهي، وهڙي واس سڌريل. پوءِ مريد ڇا جو هاڻي؟ پوءِ ته مريد ڀت خور مريد آهي نه، پر مريد اهو هجي جيڪو مرشد جي منهنجا پيارا دوست ڪا ڳالهه سهي نه، ڪا گلا مرشد جي نه سهي منهنجا پيارا دوست. جيڪڏهن منهنجا پيارا دوست گلا ڪري ته زبان مان ڦاڙو پٽي وڃيس منهنجا پيارا دوست. ڏسو ان دوسري ڪمپني واري منهنجا پيارا دوستو دستگير جي گستاخي ڪئي. نعوذ بالله توبه زاري چي ڪاٿي آ دستگير ڪاٿي آ دستگير چوي ٿي منهنجي ٻانهن ڀڄي چوي ٿي منهنجي ڄنگهه ڀڄي. الله اڪبر دستگير جي منهنجا پيارا دوستو ان محفل ۾ دستگير جو مريد ويٺو هو. ان دستگير جي مريد چيو او مريد دل ۾ ٿو خيال ڪري مريد اڄ غيرت ان کي ڪڏهن ڪندين؟ اڄ غيرت ان کي ڪڏهن غيرت ڪندين؟ اهو دستگير جو غلام ان محفل مان نڪتو آهستي آهستي نڪري ڪري ڀلو ڏنڊو کنيائين ٻروچ ڪو ڏنڊو کڻي ڪري پويان اسٽيج تي ڦري آيو. جڏهن جو ڦري آيو مولوي صاحب جڏهن ٻانهن جو بند ڪئي ٺڪاء جو کڻي ڪڍرائين ته ٻانهن ڀڄي وڌائين ته مولوي صاحب دوسري ڪمپني واري کي رڙيون دانهون نڪريون هيڏي هي ڇا ڪئي؟ چيائين آهستي ڳالهاء آهستي ڳالهاء خبر ڪونه اٿئي هلڪا ڦلڪا ڪم اسان دستگير جا مريد ڪندا آهيون. هلڪا ڦلڪا ڪم اسان دستگير جا مريد ڪندا آهيون. باقي 12 سال جو ٻڏل ٻيڙو دستگير تاريندو آهي. ان دستگير جو ٻچو مرشد عاشق علي شاهه جيلاني ڳالهائيندو سبحان الله. ادا دستگير علي جي اولاد آ دستگير علي جي اولاد آ حسني به آ حسيني به آ هيڏي توجه ڪجو. الله وارن جو رب پاڪ شان وڌايو آ. الله ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الله جي ولين کي نه ڪو خوف آ نه ڪو غم آ. الله جي ولين کي منهنجا پيارا دوستو خوف هوندو آ ته پنهنجي رب جو خوف هوندو آ. دنيا جو ڪوئي خوف نه هوندو آ. او منهنجا پيارا دوستو الله وارن سان جيڪو نسبت لائيندو آ الله وارا منهنجا پيارا ان جو ٻيڙو پار ڪري ڇڏيندا آهن. ڏاڍا چئو سبحان الله. بس آخري ڪرامت مرشد عاشق علي شاهه جي ڏاڍا چئو سبحان الله. ان ٿڪل نعري سان مان ٿوري هاڻي نعرو مان ٿو هڻائين پوء نعرو هڻجان. منهنجا ملڪ جيڪو دستگير جو نعرو هڻي قرض مرض دور ڪجان مال ۾ پوک ۾ بي انداز برڪت ڪجان. جيڪو دستگير جو نعرو هڻي ان جي گهر ۾ ڪڏهن جن نه وڃن. جيڪو دستگير جو نعرو هڻي ته ان جي گهر مان بيماريون ختم ٿين. سيني جو زور لاهي ٻئي هٿ مٿي ڪري چئو ڀي دستگير. الله سائين کي عشق کي سلامت رکي. او دستگير جا غلام دنيا واري ته نه سهي دستگير جو نعرو ڇو ٿا هڻو. هيڏي توجه ڪجو جيڪڏهن منهنجا پيارا دوستو سياسي نعرا هڻي ٿو اتي توکي اعتراض ناهي. جنهن جي پاڙي ۾ شادي آ اتي گانا هلن ٿا اتي اعتراض نه اٿئي. اتي اعتراض توکي ناهي باقي سهڻي دستگير جي نعري تي اعتراض اٿئي. خبر پئجي وئي منهنجا پيارا دوستو عاشق نعرو هڻندو آ بي ايمان نعرو ٿورو ئي هڻندو آ. لالا چئو سبحان الله. ادا مرشد عاشق علي شاهه جي ڪرامت هلي. لکين ڪرامتون مرشد عاشق علي شاهه ڏاڍا چئو سبحان الله. واه قربان وڃان ان جنتي جوان مرشد عاشق علي شاهه جي مقام تان. اهو رهبر ڪامل مرشد عاشق علي شاهه الله جو ڪامل ولي آ. الله جي ذات جو قسم آ تو اسان خوش نصيب آهيون ان ڪامل ولي جا ديدار به ٿيا قدم به چمياسين. ڏاڍا ٺارو چئو سبحان الله. واه مرشد عاشق علي شاهه تنهنجو چهرو. واه قربان جا سائوٿ آفريڪا ۾ به 145 انگريز مسلمان ڪيائين. اڄڪلهه ڀاء باقي ڪوئي ڏاڙهي نٿو رکرائي سگهي، نمازي نٿو ڪري سگهي، پٽڪو نٿو ٻڌرائي سگهي. قربان جا مرشد عاشق علي شاهه جي هڪڙي جهلڪ سان 145 انگريز مسلمان ٿي ويا. قربان جا مرشد عاشق علي شاهه جي مقام تان. مرشد عاشق علي شاهه جو کائڻ به بي مثال، پيئڻ به بي مثال، اٿڻ به بي مثال، ويهڻ به بي مثال، هلڻ به بي مثال، مريد سان کلڻ به بي مثال، مريد سان ڪچهري ڪرڻ به بي مثال، مريد کي ڏسڻ به بي مثال، پر مديني ۾ رهڻ به بي مثال آ. ڏاڏا جو ڀيد صغير. هڪڙي مريد اچي عرض ڪيو سائين مون کي 5 ٻار ڄايا آهن. توجه ڪرامت هلي. 5 ٻار ڄايا آهن سائين مون کي ڏاڙهي ڪونه ڄائي آ. ماڻهو ٽوڪن ٿا تون خسرو آ. پوء جنتي جوان فرمايس اي مريد پوء هيئن ڪر وڃي ڳئون جي يا ٻڪري جي وڃي گج کير جي گج هڻيس. ان مريد چيس جيڪڏهن گج هڻان ته پوء سائين مان تو ڏي ڇو اچان؟ سائين مان تو ڏي ڇو اچان؟ جنتي جوان مرشد عاشق علي شاهه فرمايو ته چيائين سائين منهنجا پيارا دوستو ان مريد چيو سائين مان تو ڏي آيو آهيان ته تون ڪرم ڪر. مرشد عاشق علي شاهه فرمايو هيڏي آ. الله جي ذات قسم جنتي جوان رهبر ڪامل مرشد عاشق علي شاهه هيئن منهنجا پيارا دوستو ڏاڙهيء تي هٿ رکيا. مرشد عاشق علي شاهه فرمايو توکي دعا ٿي وئي دستگير جي. الله جي ذات قسم اهو مريد چئي پيو هفتو مس گذريو ته الله جي ذات قسم منهنجا پيارا دوستو ڏاڙهي جا تيلا نڪرڻ شروع ٿي ويا. ڏاڏا جو ڀيد صغيرا. ڏاڏا رڙڪر جو ڀيد صغيرا. پوء قربان اڃا ان مرشد عاشق علي شاهه جي مقام تان اهڙو رهبر ڪامل مرشد عاشق علي شاهه مليو آ. الله جي ذات قسم آ رهبر ڪامل مرشد ڏي هڪڙو تيسري ڪمپني وارو آيو منهنجا پيارا دوستو تيسري ڪمپني وارو مولوي هيو مرشد ڏي آيو چيس مون کي مرگي ٿي پوندي آ خيرپور ۾ ويٺو آ منهنجا پيارا دوستو نالو مختيار آ منهنجا پيارا دوستو ان جو منهنجا پيارا دوستو ان چيو سائين مون کي مرگي ٿي ٿئي. مرشد عاشق علي شاهه فرمايو تون ڇا ڪندو آ؟ چيس سائين مان تيسري ڪمپني جو عالم آهيان. سبحان الله. مرشد عاشق علي شاهه فرمايو ته هاڻي هوء ڪمپني ڇڏ ته اسان ڏي اچ ته منهنجا پيارا دوست مان خوش ڪيائين. چيس سائين مان ڪيئن اچان مان هوڏي ڪيئن هوڏي پڙهندو آهيان. الله اڪبر مرشد عاشق علي شاهه فرمايو جيڪڏهن نه ايندين ته پوء توکي اها بيماري ڪونه ڇڏيندي. الله جي ذات قسم آ ويهي ويهي سوچيائين ته هيء بيماري ڇڏيندي ڪونه پر قربان جا مرشد عاشق علي شاهه جي قدمن تي ڪريو سائين مان هو مذهب ڇڏيو توهان جي منهنجا پيارا دوستو قدم پڪڙيا. جنتي جوان فرمايو هيڏي آ هاڻي قربان جا جڏهن جنتي جوان جي مقام تان قربان مرشد عاشق علي شاهه جي مقام تان ان رهبر ڪامل مرشد عاشق علي شاهه ان مريد کي ڀاڪر پائي ۽ ڇڏيو. مرشد عاشق علي شاهه جي مقام تان قربان هاڻي ڳالهه سمجهه ۾ اچئي پوء دستگير جو نالو ٻڌايان. مريد کي مرشد عاشق علي شاهه فرمايو، هاڻي دستگير جا غلام، هاڻي دستگير جو غلام ٿي ويو آ، هي منهنجو واعدو آ، جيڪڏهن توکي منهنجا پيارا دوستو مرگي ٿي وئي مون کي هٿ نه ڏجان. اڄ تاڻي ان کي مرگي ڪونه ٿي آ. قربان جا جنتي جوان جي مقام تان جيڪڏهن ايڊريس کپي مان ڏيندومانء منهنجا پيارا دوستو هاڻي يارهين به ورهائيندو آ ٻارهين به ورهائيندو آ حسين پاڪ جو نياز به هلائيندو آ رڙ جو پوء ان جنتي جي مقام تي مقام تان قربان ادا اهو رهبر ڪامل مرشد عاشق علي شاهه ڪنهن جو مرشد ڪاٿي آ ڪنهن جو مرشد ڪاٿي آ تو اسان جو مرشد مديني ۾ آ الله سائين جا ٻيڙا پار عطا فرمائي. آخري شعر پوء دعا ۽ خير. آخري شعر دعا ۽ معنيٰ اڳ ۾ تيار ويٺا آهيو. ڏاڍا چئو سبحان الله. بس سيد دستگير جو شعر پڙهي ڪري پوء توهان سڀني کي اجازت ڏينداسين. سڀئي گڏ پڙهجو انشاء الله تو اسان جو ٻيڙو تري ويندو. ڏاڍا چئو سبحان الله. آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي. دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي. آ پيرن جا پير ٻيڙو. منهنجا ورگ جيڪو دستگير کي سڏ ڪري ان کي قرض مرض دور ڪري ڇڏيان. آ پيرن جا پير ٻيڙو. دير نه ڪر دستگير. آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي. دير نه ڪر دستگير ٻيڙو. جيڪڏهن 12 سالن جا ٻڏل ٻيڙا تاري سگهي ٿو تو اسان جي به مصيبت ٽاري سگهي ٿو. منهنجا ملڪ جيڪو سڏ ڪري جيڪو بيمارن کي شفا ڏجان جنهن جي مٿان قرض مرض آ اهو قرض مرض دور ڪجان. سڀئي سڏ ڪيو آ پيرن جا. دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي. آ پيرن جا. ڪنهن جي به زبان کان سڀ گڏ سڏ ڪيو آ پيرن جا. سڀئي سڀئي ننڍا وڏا پڪا پوڙها سڀ گڏجي پڙهيو آ پيرن جا. تاري ڏي. دير نه ڪر دستگير. اسان دير وارو پير ئي ناهي اسان جو دير وارو پير ئي ناهي. آ پيرن جا. دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي. دير نه ڪر دستگير. هر ڪو چوي ٿو رب جي رضا تي راضي رهو. صبر ڪري. سڏ مان ايڏا سور ڏسو. هر ڪو چوي ٿو رب جي رضا تي راضي رهو، صبر ڪري به صدما ايڏا سور ڏسو. ويٺي روئان رت نير ٻيڙو، اڄ ٻيڙو تاريندو، ٻيڙو تاريندو آ پيرن جا پير. دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي، دير نه ڪر دستگير آ پيرن جا پير ٻيڙو. دير نه ڪر دستگير ٻيڙو. اڳتي مصرو هلي، ڪنهن جي ڪنهن جي دل ٿي مصرو اڳتي هلي؟ ڏاڍا جو سبحان الله. ويس پرينءَ ڀر پٽڙي کي پرڻائڻ لاءِ، مون ڪوشش ڪئي پٽڙي جي گهرڙي ٺاهڻ لاءِ. ويس پرينءَ ڀر پٽڙي کي پرڻائڻ لاءِ، مون ڪوشش ڪئي پٽڙي جي گهرڙي ٺاهڻ لاءِ. آئي وڇوڙي جي وير ٻيڙو تاري ڏي، دير نه ڪر دستگير ٻيڙو. آخري مصرو تي، آخري مصرو تي، هي مصرو ٻڌي ڪري دستگير جو نعرو ٻڌايان. انشاء الله تعاليٰ دستگيري به راضي، امام حسن امام حسين به راضي، علي به راضي، مديني وارو سائين به راضي، پيرن جو پير دلبر دستگير به راضي، مرشد عاشق علي شاهه به راضي ٿي وڃي. هي مصرو ٻڌي ڪري پوءِ دستگير جو نعرو ٻڌايان. آيو بغداد کان تاجو دلبر داد ڪري، پهچي وڃي ٿو دل سان جو فرياد ڪري. هٿ مٿي ڪرجو بي دستگير، هٿ مٿي ڪرجو بي دستگير. آيو بغداد کان تاجو دلبر داد ڪري، پهچي وڃي ٿو دل سان جو فرياد ڪري. ڏسي چيائين مرشد مير ٻيڙو تاري ڏي، ڏسي چيائين مرشد مير ٻيڙو. دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي، دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي. الله سائين جا ٻيڙا پار ٿا فرمائي. تمام دستگير عاشق ٿڪ وئي ڪري مون ٿڪجي ويا. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. قل شريف پڙهو ته دعا گهرو. بسم الله الرحمن الرحيم. قل.